اريد اقول ان الامارات بخير. اريد اقول ان نحن نعيش في منطقة صعبة ولا تخفى على الجميع، ولكن والتحديات صعبة، ولكن نحن بخير بحكمه من توسد يمناه وجاور ربه رحمه الله عليه الشيخ زايد، اللي حط البنية الاساسية ووجهنا في الاتجاه الصحيح. نحن بخير بقيادة سمو الشيخ خليفة الله يحفظه، ونحن بخير بسندنا واخواننا وعوننا وذخرنا ابناء هذه البلاد الغالية. لا تتاثرون من الاوضاع ما دام البيت متوحد. 7 الإمارات متحدة بوحدتها، وتواضع شيوخها للشعب من وفرة، تكفيك مدة يمانيها لمدتها، تعيش بعض الدول من خيرها طفرة، ولا معالم حضارتها ونهضتها، عقب ما كانت صحاري وارضها قفرة، اليوم كل تهافت في زيارتها، ما تن هلا حجيج جالهم نفرة، ولا انت يلي تبى تشويه سمعتها، عساك فدوة تراب مزاين الظفرة، تبطي ونوعيتك تخلف مكانتها، ووجيهكم مظلمة ووجيههم سفرة، ما لوم نفس الخليجي في استماتتها، من دون هالذوق الكافر بدل كفره. محمد الجنيبي.